бахшида ба ҷашни наврӯзи байналмилалӣ соли рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ дар деҳаи муғулои ҷамоати лучоби ноҳияи варзоб аз ҷониби соҳибкорони маҳаллӣ маъракаи пуршукӯҳидона баргузор гардид, ки дар як гӯша барои бонувон базми консерти барпо шуда, дар гӯшаи дигар мусобиқаи гӯштини миллӣ баргузор гардид, ки беҳтарин паҳлавонони ноҳияро ба ҳам овард. با همه معلوم است که از طرف اساسگزار صلح و وحدت ملی پیشوای میلاد محترم امام علی رحمان این سال رشد دهات سیاحی و هنرمندهای مردمی اعلان گردیده شد و امروز در این دهه مغلا گوشتین برگزار گردیده است که در این گوشتین پهلوان‌ها از منطقه‌های گوناگون آمده در این گوشتین بین خود رقابت‌ها کرده ایستادند. ҷавононе ки болои гилеми варзишӣ миёни ҳам қувва меозмуданд, ҳамагӣ варзигарони касбӣ буданд ва дар мактабҳои махсуси гӯштингирӣ машқу тамрин мекарданд, ки дар рафти рақобатҳо маҳорати касбиашон баръало намоён буд. барои тамошои мусобиқа беш аз 1000 мухлисону дилбохтагони ин риштаи варзиши суннатӣ ҷамъ омада буданд. гӯштине ки аз тарафи соҳибкорони мо дода шуданд از تمام گوشه کنار ناحیه ورزاب در این و بیرون از ناحیه ورزاب در این معرکه اشتراک کردند و بسیار به یک سطح بلندی جمهوری گذشت. ساکنان دهه مغولای جماعت لوچابی ناحیه ورزاب از اقدام پیشگرفته صاحبکاران محلی خوشنود بودند و اندیشه خود را چنین ابراز نمودند. قشلاق‌های نزدیک دور آمدن، ای بالجوان، ای سور، ای لاهور، ای سنبای، همه اینا در اینجا قوازبایی کردند. ما بسیار خرسند. رقابت‌ها بین پهلوانان خیلی تیزتون صورت می‌گرفت. آنها برای مغلوب نمودن حریفانشان از اصول‌های گوناگون گوشتنی ملی استفاده می‌بردند، چون آنها هر نفری که بالای رقیب خود غالب می‌آمد صاحب تحفه می‌گردید. در این میان حیدرجان کامل که در مسابقه‌های سطح بین‌المللی چندین کرات کشورمان را نمایندگی کرده است، در رفت مسابقه بر کل رقیبان خود دست بالا گردیده برنده جایزه اساسی گردید. نوروز بین‌المللی در همه تاجیکستانیان مبارک باد. من در این مسابقه گوشتنگیری با 7 حریف خود غالب گشتم و صاحب جایزه گشتم.